الكرام وأحبائنا المشاهدين، سلام من الله عليكم جميعا. أهلا وسهلا بكم من جديد في عدد جديد ومتجدد من برامج راديو تياتر. والحمد لله صفحة راديو تياتر اللي تلقات كثافة أيضا كثافة مشاهدة عالية، لذلك يهمنا جدا أن نسمع آراءكم وانتقاداتكم. إذا في عدد هذا اليوم عدد خاص ومميز أيضا جدا، وذلك باستضافة طلبة اللغة أو قسم اللغة الفرنسية ورفقة الأساتذة الكرام، الأستاذ دكتور بزوق أستاذ بقسم الفنون بجامعة دكتور مولاي طه المساعدة، وأيضا الأستاذة سعاد بوحجر أستاذتي التي أفتخر وأعتز بها والتي درستني أيضا أستاذة بقسم اللغة الفرنسية. إذن هذا العدد سيتمحور حول الاتفاقية التي سطرت بين جامعة الدكتور مولاي طاهر والمسرح الجهوي سيرات بومدين، الذي يسمح باكتشاف واستغلال المواهب المسرحية الشابة، خاصة أو بين قوسين إن صح التعبير الجامعية. إذن للحديث عن للحديث عن هذه الاتفاقية نبدأ بك أستاذ مذكور. ذكر أنا أستاذ بقسم الفنون بجامعة دكتور مولاي طه المساعدة، يا ريت تعطينا معطيات حول هذه الاتفاقية. تفضل أستاذ. شكرا سيدي الفاضل. يعني ندرج هذا العمل أو هذه الأعمال أولا بإطار الاتفاقية المبرمة بين جامعة سعيدة ومؤسسة المسرح الجهوي، بحيث تفتح هذه الاتفاقية أو تسمح هذه الاتفاقية لانفتاح الجامعة على الوسط الخارجي والتعامل مع الشركاء والبحث عن الشركاء في مجال الفني والثقافي. يعني ضمنت هذه الاتفاقية أننا تكون تشمل كذلك مؤسسة المسرح الجهوي. بطبيعة الحال بأن جامعة سعيدة لها من أساتذة ومن طلبة المشتغلين في الحقل الفني والثقافي، فيعني كانت هذه الاتفاقية التي أمضيت بطرف المؤسستين أو إدارة المؤسستين لكي تعطي انطلاقة لهذا الانفتاح ولهذا التبادل، ويعني تصبح إطار يعني ينظم العلاقة بين هذين المؤسستين، بما أن الجامعة يعني وبامتياز هي فضاء يجمع الطالب كطالب وشاب في نفس الوقت، وكذلك أن الجامعة يعني خزان كبير جدا من المواهب الفنية والثقافية بطبيعة الحال العلمية، وكذلك يعني بما أنها خزان يعني يستطيع الخزان أن يفيد يعني المؤسسات مثل مؤسسة المسرح الجهوي والمؤسسات الأخرى. نتمنى أن هذه الاتفاقيات تتوسع إلى مجالات أخرى كالشباب والرياضة، لأن الجامعة كذلك فيها رياضيين ورياضيات إلى آخره. يعني هكذا حتى تخلق هذه الديناميكية ويسرى هذا الانفتاح. هذه أول اتفاقية مع قطاع يعني باين كما قطاع الثقافة والفنون. وهذه الاتفاقية فيها بنود بطبيعة الحال كأي اتفاقية، ما يجب فعله وما لا يجب فعله، يعني باش تساهم الجامعة وباش تساهم المؤسسة، وهذا كاع يعني لخدمة الطالب والشاب. في نفس سياقك أستاذ استسمحك، يعني كنت ذكرت أنه فيه بنود لخلق هذا الانفتاح، وكنت ذكرت يعني أنه يعني لازم على الطالب أن ينفتح للوسط الخارجي. يا ريت تعطينا بعض الطرق أو آليات الانفتاح. بطبيعة الحال يعني في مجال الثقافي والفني يعني الطالب يعني الجامعة ليست يعني مكان يعني محصور كما أو جامعة لم تعد تلك الجامعات التقليدية. يعني شوف البلدان الغربية والبلدان المتقدمة أن الجامعة أصبحت وسط للحياة، يعني هناك حياة في الجامعة، يعني هناك ليس غير تلقين العلم، ولكن هناك منافسة، هناك رياضة، هناك ترفيه، هناك ما يسموه بليكومبيس وسما، يعني حتى يعني ذاك الفضاء يعني أن الطالب بصفته شاب وطالب يعني ينمو ويتطور ليس غير معرفيا حتى شخصيا،
وحتى فكريا وحتى اجتماعيا، لان هذيك الاوساط انا مثلا طور في شخصيته. نعم طور في شخصيته، لما يكون رياضي ممتاز، لما يكون فنان ممتاز، لما يكون يعني هذا هو بناء الانسان، وليس يعني الجامعه كما عندنا محصوره في التلقين العلمي فقط. إذا أستاذ، في سنوات مضت كان فيه مواهب مسرحية في الجامعة، وكنا نشوف الطلبة أيضا لما كنت ندرس في الجامعة، الأستاذ أبو حجر يعني حاضر معنا، كنا نديروا يعني مسرحيات يعني دي بياس تياترال داخل الأقسام. يعني ما كانش يعني هناك متنفس وفضاء للطلبة باش يمارسوا الهواية تاعهم. هل الاتفاقية تتضمن إنشاء أيضا لما لا مسرح داخل الحرم الجامعي؟ يعني شكرا جزيلا على السؤال. يعني هذا حلم، يعني حلم كل استاذ يحب الفن ويحب الثقافه ويحب يعني مؤمن. طالب استاذ اسمح لي نقاطعك، لانه الطالب لما يشوف باغ اكزومبل مسرح، يشوف انسان يعني يزيد هذاك الالهام ويزيد هذاك الاراده باش يمارس الهوايه تاعو. بطبيعه الحال شوف ان هذا منظوري الشخصي، ان الجامعه هي بار اكسلونس بامتياز فضاء للفعل الثقافي. كنا نطالبوا يعني لاكسيون كيتيفات، كنا نطالبوا من هذا المفهوم. يعني تستطيع الجامعه، يستطيع الطالب، يستطيع النخبه، يعني الطلبه هذو هما النخبه تاع المجتمع، يعني هما تعرضوا يستطيعون حاجه يعني يستطيعون ان يغيروا، يستطيع من الاشياء التي الان تحس في قلوبنا واللي ماناش راضين عليها جميعا كمجتمع. اذا كما قلت ان الجامعه لا نجد اطار احسن منه لتفعيل هذه الطاقات الفنيه، المواهب التي نستطيع ان نجدها في الجامعه. لهذا انا قلت الجامعه خزان، سي ان ريزرفوار، وكان نعرفوا كيستعملوه، وكان نعرفوا كيستثمروا فيه. يعني يستثمروا من جانب التكوين، من جانب التعطير، من جانب حتى الامكانات الماديه، مثلا قادم مجال الثقافي، الفني، العلمي وحتى الرياضي. يعني يخرجوا لنا ديزاتلات، يخرجوا من الجامعه، يخرجوا لنا فنانين، يخرجوا لنا من الجامعه، يعني عندنا الوعاء هذا الوعاء غير مستغل. اصبحت الجامعات للتلقين فقط، تاتي يلقنك الاستاذ، تدي نصيب هذاك من العلم وتروح، وبعد تجي الامتحان وهكذا دواليك. بينما الجامعه ماهيش هذه هي. الجامعه عندها مهام متعدده، وجامعه هي في وسط المجتمع. هل من بنود الاتفاقيه استاذ فيه بند بانشاء مسرح جامعي داخل الحرم الجامعي؟ هي الاتفاقيه يعني تفتح هذه الافاق، يعني وتفتح على مراحل. يعني كما يقولوا رحله 1000 ميل تبدا بخطوه واحده. واليوم الحمد لله رانا مع الطلبه هنا وهالاساتذه رانا هنا، ورانا في المسرح الجهوي وهو مفتوح لنا، ورانا نتصرفوا فيه كما نبغوا. يعني ديجا هذه وصلنا مرحله نحمد الله عليها، ونحمدوا كاع اللي شاركوا في يعني وصلونا لهذا المكان المحدد. اذا انا استطيع ان اجتمع مع طلبتي، والاستاذه تستطيع ان تجتمعوا، ونقدروا نديروا مشروع، نديروا مسرحيه، ونديروا كذا ونديروا كذا. اذا عندنا الاطار، هذه الاولى. منها نبداو نتصوروا في المستقبل ان شاء الله. المستقبل ان شاء الله يعني يعني الاتفاقيه على مراحل. كاين وين تكوين الطلبه، يعني الشباب كاين وين ايام تكوينيه يفتحها المسرح، هو الذي يعني يشتغل عليها ويجيب مؤطرين، قادر يجيب حتى مكونين في الرقص، مكونين يعني الفنون الادائيه. هذه الفنون الادائيه فيها كاع، فيها الرقص، فيها المسرح، فيها الى اخره. قادر يجيب كاع دي بروفيسيونيل، والطلبه يستفادوا من هذا التكوين مثلا. كذلك فيس فيرسا، يعني كاين حنا عندنا اساتذه في الجامعه اللي عندهم كفاءات او مهارات في الميادين الفنيه والثقافيه، وين هاد الاساتذه يجونا المسرح ويديروا دورات تكوينيه للشباب اللي باغيين يدخلوا لهذا الميدان، اللي باغيين يتكونوا في هذا الميدان الى اخره. بما ان التوجه، اسمعني هذه النقطه مهمه، بان التوجه تاع الدوله الجزائريه ان هذا القطاع ما استثمرناش فيه. يعني كيقولوا ما استثمرناش في قضيه الدراهم، ما استثمرناش الجانب البشري، يعني ما لعبناش فيه الشباب، الناس ما خرجتش فيها المشروع الثقافي.
بان هذا المشروع الثقافي عنده عده مزايا اجتماعيه بعيده المدى حتى اقتصاديه ولماذا لا. فالان انا نسمع بالاقتصاد الثقافي وهناك توجه الاقتصاد الثقافي، لماذا لا يكون يعني الاقتصاد هذا يكون عفوا الثقافه او الفعل الثقافي يكون عنده مردود تجاري؟ لماذا لا؟ لماذا لا نفكر هكذا؟ فالجامعه كذلك هي تفكر في اطر، في سبل، كيف مثلا كاين قسم الفنون راهم يخرج كل سنه يخرجوا عدد معين من الطلبه في الفنون التشكيليه، يخرجوا في الدراسات السينمائيه، في كذا يعني رانا نفكروا كيفاش يعني الخريج او المتخرج كيف ربما في اطار الحاضنه اللي كاينه في الجامعه، في اطار المؤسسات المصغره كذا يدير شركه مصغره هو مع جماعه من الطلبه في السينما، جماعه من التشكيليه يعني كيف الطرق او كذا. يعني مجال العمل ومجال هذا واسع جدا ويطول الحديث عنه، ربما خصنا حصه واحده اخرى ان شاء الله. يا استاذ في يعني من خلال كلامكم ذكرت كلمه جد رائعه ويعني مستواها جد عالي، الا وهي الاقتصاد الثقافي، والذي يسباز كما نقولوا باللغه الفرنسيه على التكوين على ما اظن. اذا اساليب التكوين وطرق تكوين الطالب الجامعي خاصه من الناحيه النظريه كيفاش يكون استاذ؟ في هذا التوجه يعني كما سبق اننا لو استثمرنا في الجامعه يعني استثمرنا بشريا العدد الهائل من الطلبه والعدد الهائل من التخصصات انا اتحدث عن المجال الذي اعرفه، مجال الفنون. مجال الفنون يمكن لنا في سنتين ثلاثه نشكو مؤسسات صغيره لطلبه ما يروحش يبحثوا عن العمل، هو يخلق سوق العمل، والميدان ما زال نقولوا لو تيران بور فياج، يعني بغيت يدير يمونتي اون بواط اوتوفيزيال يمكن تشتغل في حقل معين، حقل الاشرطه الوثائقيه، او يمكن في حقل كوميونيكاسيون فيزيال، يعني بواط دو كوميونيكاسيون فيزيال تخدم الومضات الاشاريه الى اخره. مجال واسع واسع جدا. كاين جماعه الفنون التشكيليه، جماعه الفنون التشكيليه عندهم ثاني مجالاتهم، عندهم لاسكولتور النحت، عندهم لوحات معروفه يعني نعرفوا بها الفنون التشكيليه، عندهم تسجيل الفضاءات الى اخره. يمكن يكون شركات كما صغيره اللي تشتغل يعني وتخدم يعني تجاريا. لكن كيفاش تشوف الطالب خاصه في يعني في البارتي تيور يعني من الجانب النظري كيفاش تشوفوا المسرح؟ المسرح بحكم محدوديه الجامعه انها تعتمد تقريبا 90% على الجانب النظري الاكاديمي. ممكن هنا يدخل دور الاستاذ كاساتذه باش تشوفوا وتحبوا الطالب في هذا ويجي الجانب التكميلي يكمل اللي هو التطبيقي الممارسه، يعني تنفيذ. انا ما قلتش نفذ ما يكونش عندي اذا فالمسرح الجوي يكمل هذا الجانب المكان في الجامعه، والتأطير هذه يحب الطاقات كاين بزاف في الفنون ولهم اختصاصات، الاختصاص اللي بغيتيه حتى تجيبه يعني هذا يكمل هذا وهذا كاع شيء لفائده يعني الطالب، فائده الشاب، حيت هو طالب وشاب كيخرج من الجامعه سمو شاب وكيدخل الجامعه ولا طالب، يعني عنده تو كاسكيت، يعني يستقل منا قادر يدير ميكرو انتربريز ولا قادر يديرها في اطار الحاضنه الجامعه. وهذه يعني هذا كاع شيء تخلق هذه الديناميه ولا الديناميكيه، خاطر المجتمع باش يتقدم يتقدم من تحت، ما يتقدمش من فوق. هذا نعيشوا مجتمع وحدين عايشين مليح تحتنا، اذا بغينا نتحركوا توس اونسون يعني بلا باز، وما كاينش وعاء احسن الدوله تستثمر فيه. هي بغات نخبه في الرياضه كاين نخبه في الثقافه، نخبه في العلوم، اذا هنا عندنا واحد الشون باين محدد، ماشي نروح نحوسوا راحتنا يستفيدوا نعرفوا كاين. شكرا لك شكرا لتدخلاتك ايضا ونصحك لطلبه المسرح. مضى مجرى استاذتي التي اعتز وافتخر بها بين قوسين استاذه ترسمني ايضا في الجامعه، ولولاها لم اكن الان في هذا المكان ولم اكن في الاذاعه. لماذا؟ اكيد لانه بنصائحكم وارشاداتكم. Vous avez cru en votre rêve. يعطيك الصحه. Parce
qu'au début, bonjour, c'est Madame Borger du département de français. Donc, alors Islam, il n'avait pas cru en son rêve au départ, parce qu'il me disait, j'ai envie de travailler à la radio. C'est un rêve qui est réalisable. Il me dit non, est-ce que c'est possible? Mais en fin de compte, là, je le vois, et c'est grâce à tous les enseignants aussi. Voilà, merci. دونك مدام الأستاذة بحجر مرحبا بك أيضا معنا في برنامج أو في صفحة راديو تياتر. مدام أكيد أنا بين طالبة تاعك وأنا كنت طالب تاعك ديجا. الحمد لله مازال عندك ديك السمعة الطيبة وديك الحلاوة تاعك اللي تخلي الطالب يبغيك بزاف أيضا. شكرا. الملاحظ هنا في المسرح يعني رانا نشوفوا طلبات اللغه الفرنسيه بكثره. يعني من زمان نشوفوا طلبات اللغه الفرنسيه هما دائما اللي يتوجهوا للمسرح. هل هذا الشيء عنده علاقه بالحضاره الفرنسيه القديمه صح التعبير؟ Possible, oui. Il y a ce facteur-là, d'abord d'une part, et d'autre part, il y a l'encouragement de certains enseignants aussi qui motivent, qui parlent un peu du théâtre pendant leurs cours. Et là, quand on parle aux étudiants, on leur demande si vous êtes intéressés par le théâtre. Certains ils veulent découvrir le théâtre, et là on se retrouve à faire cette pièce de théâtre. Et donc il y a eu une première expérience en 2005 avec M. Heddou, et M. Medkol, il était dans les coulisses, et donc il y avait M. Wardi, on avait fait Antigone. Mais bon, on s'est arrêté, on avait fait de petites pièces avec vous, avec la promotion 2008-2009, là où Islam était encore mon étudiant. Et donc ça s'est arrêté jusqu'à une fois, je me suis concertée avec M. Medkol sur la possibilité de faire une pièce de théâtre. Il m'a dit oui, mais quand il m'a proposé Electre, il m'a dit c'est une dominance féminine. Et moi, les étudiants et les étudiantes, je suis très proche de mes étudiants. Donc, et mes étudiantes, bien sûr. On a été carrément à l'amphi, on a fait un appel, et là, on s'est retrouvés dans la salle des profs avec les étudiants, et donc il nous a expliqué le contexte de la pièce de théâtre, et là a démarré notre expérience qui a duré un peu longtemps, on va dire, et on va expliquer pourquoi elle a duré longtemps. Voilà. Donc, Madame Bik, alors, oui, alors l'expérience est très riche, mais qui a duré pourquoi? Parce qu'on a eu plusieurs obstacles, à savoir d'abord le Hirak, donc il y a eu une coupure. Ensuite, il y avait la pandémie, on va dire épisode 1. Ensuite, la pandémie de cette année. Mais cette année, on a décidé de se lancer un défi et Inch'Allah, on a repris les répétitions, et c'est grâce à la contribution de tout le monde, d'abord du recteur, du doyen, bien sûr les enseignants qui sont très compréhensifs, parce que parfois on leur demande de libérer les étudiants. Tout le monde est prêt à nous aider, et Inch'Allah, le défi, je peux annoncer la date? Très bien. Alors le défi, c'est de faire la générale Inch'Allah le 19 mai. Et c'est pas une date, c'est une date bien précise et qui correspond à la fête de l'étudiant. Donc, Inch'Allah, on va faire la générale le 19 mai, Inch'Allah. Voilà. Inch'Allah, madame. Madame, يعني كما ذكرت في البداية ملاحظ أنه فقط طلبة اللغة الفرنسية عندهم ميول للمسرح. هل يعني les pièces théâtrales اللي جايين هل يكون فقط باللغة الفرنسية أم بالعربية أيضا؟ Si moi je participe à ces pièces, sachez que ça va être en français, parce que le but n'est pas seulement la scène ou c'est pas seulement on va dire le théâtre en lui-même, mais c'est aussi l'expression française. Parce que là, j'ai remarqué que mes étudiants, au début, il y avait un avant-pièce et un après-pièce. Pourquoi? Parce que j'ai remarqué d'abord l'amélioration de beaucoup d'étudiants, de la plupart des étudiants, d'abord par rapport aux facteurs psychologiques, qui sont beaucoup plus à l'aise, qui ne sont plus timides comme avant, mais aussi, d'ailleurs, certains qui sont juste derrière, c'était pour un petit peu combattre la timidité. Ils sont là au théâtre pour la timidité. Ensuite, aussi pour l'expression orale. Le théâtre est un moyen très efficace pour améliorer l'expression orale. Pour moi, enfin, si j'avais la possibilité de créer des postes d'enseignants de théâtre,
dans toutes les écoles primaires. Parce qu'on a remarqué que nos enfants, peut-être, ils ont des interactions, mais je ne sais pas, ils sont un petit peu... leur langage est très rudimentaire. Mais avec le théâtre, on développe très très bien la compétence orale. Voilà. إذا أستاذة كنت ذكرتينا لا كومبيتونس أورال، هذا الملاحظ يعني الطلبة جلهم من أوائل الدفعات، سادير دي ماجور الدفعة. Tout à fait. اسكو الطلبة المحدودين باللغة كي يشوفوا هاد لي ماجور ربما ما تجيهمش هذيك ليدي باش يدخلوا معاهم على خشبة المسرح. Ah, là, on aborde la question de l'insécurité peut-être linguistique. C'est-à-dire que certains, bon, quand ils voient que les meilleurs font du théâtre, normalement, ils devraient attirer aussi. يعني طالب محدود اللغة الفرنسية ربما كي يشوف لي ماجور ديبلومون بالك يحشم بالك. Et c'est ça, c'est l'insécurité. Oui. يعني هذه الاتفاقية مديورة فقط لي ماجور ديبلومون. Alors, quand on a fait l'appel, on a fait l'appel à tout le monde. D'ailleurs, on s'est adressé à tous les étudiants. Malheureusement, enfin, et heureusement bien sûr, on a reçu les meilleurs. Donc, et je leur ai dit, je suis là pour faire la correction phonétique, superviser, être la maman de tout le monde. Voilà. Donc, je les ai rassurés. Mais on a eu les meilleurs. Et j'espère que la prochaine fois, Inch'Allah, dans d'autres activités de ce genre, on aura tous les étudiants moyens, faibles, pourquoi pas? Parce qu'ils ont beaucoup plus besoin de ça, du théâtre pour s'exprimer, pour développer leurs compétences orales. Voilà. وهنا ندور الأستاذ مذكور أستاذة بحجر يعني عندها شعبية وعندها واحد الحنانة كما قالت أنا أم لجميع الطلبة. هل الأستاذ حقيقة عنده دور باش يعطي هذيك الرغبة للطالب في ممارسة أي هواية؟ بطبيعة الحال يعني والأستاذ يكون ثاني كذلك يجلب طريقته وطريقة عمله وأخلاقه يعني بوسائل ممكنة كلها المتاحة للأستاذ أنه يعني يجلب للطالب إلى اهتمام معين. لماذا؟ لأن كما يقول برخ في المسرح وهي تجاوب شوية على السؤال هذا يقول لك ليس هناك سؤال غبي بل هناك إجابة غبية. عمرك الطالب يعني تنطلق من هذا الطالب السؤال ماهوش غبي بل أنا كيف تكون إجابتي. عمرك ما تقول الطالب غبي يعني دائما أنت كأستاذ أو ملقن أو مربي يعني تقول هي اسكو إجابتي غبية ولا مش غبية. هو سؤال هذا مليح تسترك تربي فيه وتعلم فيه إلى هذه. وإذا كان من هذا المنطلق يكون عندك كما الأستاذ حسوها على الغيرة يعني تشبت الطلبة بها ويعني حميم واحد علاقات حميمية إلى آخره. بس طلبة اللغة الفرنسية سعدي يعني اسمح لي أستاذ نقاطعك دائما حاضرين في هذا خاصة في ميدان المسرح وميدان الفن بصفة عامة. دونك مش عارف اسكو نجم نقول لو كان تروح مدام بوحجر ولا مسيو وردي بالك يروح الفن للجامعة. هي بس كل ملاحظ فقط طلبة اللغة الفرنسية هم اللي يعني عندهم إقبال كبير على الفن. سباقين وإلى آخره. هذه راكم ذكرتوها قبل ولكن في هذا الشطر يعني هذا الشطر أن الاتفاقية راه ضم قسم الفنون أعمال الفنون اللي إن شاء الله ثاني حصة واحدة أخرى دير هذا. إن شاء الله. تكونوا معاهم إن شاء الله. كاين الفنون كذلك راهم يشتغلوا يعني في إطار الاتفاقية. فنون ترى يشتغلوا على أعمال كاين أعمال سينماتوغرافية وكاين أعمال مسرحية. كاين نادي الفنون تما مؤسس في القسم وراهم يكونوا ورشات وراهم يخدموا. يعني فيه نادي فنون في القسم. نعم فيه نادي فنون يعني العمل مازال ما وجدش باش يختم مسرح محترف مؤسسة يعني على الأقل العمل تاعك يكون واجد باش تزيد تكمل دير لا فينيسيون. اما ما تجيش انا غير باش يعني عاد البديه الخدمه يخدم اللي لازم يخدمها خدمه في المكان. وهنا احنا كما انا كي وصلنا لواحد المرحله بدات التجربه هذه مع قسم الفرنسيه ومع مسرحيه الكترا ان كملنا مراحل اللي ما كانش تستدعي الحضور الى المسرح. دونك وصلنا لمرحله في التطور التطور الفريق اننا اللي قلنا نخدموا سي لي بلونش صاي حتميه ما نقدوش كما كنا نخدموا يعني العمل يتطور يعني لو شونتي دو طرافاي يتطور من مرحله لمرحله كيما ما كتب لي يعني كي دير الشافوداج كي تجي العلو واحد المرحله خصك دير الشافوداج روح باش تخدم ماسو باش يخدم الاز صار كيما كرحنا وصلنا لهذه المرحله. المراحل السابقه كاع خدمناها بالجامعه لانها مثلا كتتطلب نقاش كتتطلب الحفله كتتطلب لي امور ما تطلبش خشب. استاذ راكم في
نديروا على دي ريبيتيسيون على اون بياس تياتر. حنا قبل نحكوا على بياس غادي نعرفوا المواضيع اللي تختاروها، يعني مواضيع مسرحيات بين شويه. شكرا. سؤال وجيه. يعني اول ما طرحت الفكره تاع اننا ننجزوا عمل مسرحي و يعني بيداغوجيا واكاديميا، ويعني احنا اساتذه شويه يعني محصورين، ما عندناش مجال يعني واسع، ولكن من الاحسن والمحبذ هو تخدم على الكلاسيك، تخدم على المسرح الكلاسيك بالخصوص على المسرح يعني الكلاسيكي القديم. لماذا؟ لما له يعني تنوع الاشتغال كيشتغل، يعني غادي تشتغل على عده مستويات، تشتغلش على مستوى النص ومستوى الاخراج، ولكن المستوى الفلسفي، المستوى الجمالي، المستوى. من هنا جاءت فكره اننا نختار مسرحيه الكترا ما عندهاش نوم، هي الكترا، هي من الادب العالمي اللي هو الكترا. اسم البطل اللي مسمي عليها المسرح. الكترا هي ابنه اغاميمنون او اجاميمنون كي تكتب بالعربيه ولا بالفرنسيه. اغاميمنون سي لا في دو اغاميمنون. اغاميمنون سي لو روا دي روا في زمن الغريق. واغاميمنون هذا كان ملك عظيم، كان عنده بنات وولاد ويملك ملك كبير. واذا يعني حسب الميثولوجيا الاغريقيه يعني انه في يوم من الايام وهو يصطاد، يعني كانت روح الالهه في غزاله، وهو تعامل بوقع مع الغزاله بينما كان يصطاد، قتلها تلك الغزاله، والغزاله هذيك روح الغابه، والغابه كما في الميثولوجيا خصنا نفهمها من الميثولوجيا ان تحميها الالهه، وهو قد يعني تطاول وتجاوز حدوده وقررت ان تعاقبه. اذا ففي الاحداث ان اغاميمنون لما اتحدوا ملوك الاغريق وداروه ملك الملوك، يعني الملوك شكون؟ ايليس واشيل وهذو ابطال تاع، وهذا يعني يشوفوا الحرب الكبرى اللي هي حرب طروادة غير طروا، ويروحوا يحرروا إيلين ويحرروا شرف الإغريق. يعني الحكاية أن إيلين هذه جميلة الجميلات، يعني خطفها الأمير يسموه باغي، عقدتها الآلهة كي جاو السفن يطلعوا الآلهة حبست الريح، يعني في الميثولوجيا، وعقابا له ذاك العمل اللي قام به عندي يكتب هذه. ولما جاوا عبدة عفوا تاع المعبد، يعني قالوا له شفنا الرؤيا والآلهة تطلب منك انك تقدم القربان، تجيب القربان باش يرفع عليك هذا النعس. اذا يقولوا ما هو القربان؟ في الاخير يقولوا له القربان كما انت ربما راك درت حاجه شينه ولا باش ترفع هذا الاخر اعز الشخص في المكان. وفعلا هو كان عنده بنات، من بين البنات اللي كان يبغيهم مفضلا هي إيفيجينيا. هذه إيفيجينيا هي اخت الكترا، وهذا البنت بعد تردد كذا يقدمها قربان، يذبحها على المذبح، وبالتالي قدمها لك الالهه حتى ترفع عليهم ويروحوا لطروادة وحرب طروادة اللي تعرفوها كاع، يعني لان الافلام بزاف تحدثوا عليها الى اخره. ويسرى اليسرى بعد 10 سنوات وتتحرر طروادة، يعود اغاميمنون منتصرا، ولكن الزوجه تاعه غاضبه عليه. كي يجي بالانتصار هذاك توجد له يعني الحتفتات، هذيك الزوجه تحب الاب تاعها وترى بامها انها مجرمه. وهنا يصرى واحد الصراع عائلي بين الام والابنه، بين العداله والقانون، لان هذيك جريمه وهذيك جريمه. وهنا يعني الميثولوجيا والادب الهندي يعطينا باش نصبروا ونعطينا باش نديروا تساؤلات ونطرح ما هي العداله. استاذ ابو حجر نولي ليك، الاستاذ كان ظهر يعني كنذكر انه مستوى القصه والمسرحيه جد عالي، دونك العمل تاع المسرحيه والخدمه تاعها ماهيش حاجه سهله، سوري با فاسيل يعني دو فار. استاذه اكيد فيه مراجعه لغويه لهذا العمل. Tout à fait.
Alors, moi, سيرمون راح تكون فيها برسك يعني ساعتين ولا تاع عبده. On a eu une centaine d'heures de travail. Alors, les premières heures, ça comportait sur le texte. Donc, on devait faire apprendre, les étudiants devaient apprendre leur texte, leur tirade. Chaque étudiant, on avait fait la distribution des rôles d'abord, en fonction de la posture, en fonction de la présence de chaque étudiant et étudiante. Ensuite, on a commencé à corriger la phonétique après, et le texte, la diction. Donc il y a eu beaucoup de travail sur le texte d'abord. Et bien sûr, on a beaucoup appris de M. Mdkol, à savoir le jeu, par exemple aussi comment s'approprier la scène. Et on a fait quelques exercices ici sur les planches, mais aussi on a fait, ils ont profité d'une formation, grâce à M. Mdkol, sur le théâtre. Je ne sais pas en quelle année, je ne me rappelle plus, parce que moi je n'étais pas présente. Donc on a eu beaucoup de travail, un travail vraiment d'une longue haleine, dans lequel on a développé beaucoup, d'abord la diction, on a fait la correction phonétique. Par la correction phonétique, on a fait beaucoup d'exercices, comment on appelle ça? Pas des techniques. Des techniques, oui, par les techniques. Voilà, c'est ça, parce que lui, il est spécialiste, ce n'est pas mon domaine. Moi, mon domaine, c'est l'énonciation et tout ça. Voilà. Donc, c'est pas facile. Ah non, ça nous a pris beaucoup d'heures, énormément de temps. D'ailleurs, je remercie mes étudiants et surtout leurs parents, qui ont été très compréhensifs. On a travaillé pendant les vacances, ils ont sacrifié leurs vacances de printemps, d'été un peu, mais sinon, malheureusement, on a eu cette pandémie qui nous a vraiment complètement perturbés, parce que heureusement qu'on a repris, parce que sinon, certains ont carrément oublié le texte. Ce que je dois dire aussi, le problème qui s'est posé à nous, c'était le départ de certains éléments de la pièce, et ça a beaucoup perturbé, parce qu'il fallait encore faire apprendre le rôle aux étudiants, faire la correction, la diction, les exercices de technique et tout ça. Voilà. شكرا لك استاذه وربي يوفقكم ان شاء الله. ان شاء الله. بالقوه والصحه باش تخدموا لنا سات بياس. دونك مشاهدينا راح نروح الان لا بلو تيميد اللي كيما مدام نونا. دونك نونا اعطينا رايك واعطينا اون ايدي وشاك تحسي concernant cette pièce. Bonjour, d'abord je me présente, c'est l'étudiante Bakri Inès. Je suis étudiante dans le département de français. J'ai choisi de faire le théâtre en premier c'est-à-dire pour lutter contre cette timidité, parce que j'avais une timidité un peu exagérée. Je ne pouvais pas, par exemple, parler devant un public et j'avais vraiment des problèmes. Donc l'occasion pour lutter cette... Oui, c'était vraiment l'occasion pour lutter contre cette timidité exagérée. Et voilà, donc j'ai... Concernant la pièce, c'est-à-dire c'était une très belle expérience pour moi. Voilà, donc, le rôle. Mon rôle, c'est... je suis membre dans le chœur qui représente la parole intérieure des lettres. Voilà, donc je vous laisse découvrir la suite des événements le jour J, c'est-à-dire le jour de la pièce, le jour de la générale, Inch'Allah. Donc merci Mona. Inch'Allah, c'est l'occasion باش تروحي la timidité. Très bien. Donc ندور aussi لسالم. مرحبا بك سالم. Salim, la même question. Au début, la pièce Electre, j'étais pas vraiment intéressé par le théâtre. J'ai fait ça comme ça. Je voulais faire des expériences culturelles. Je voulais être dans un milieu culturel. J'ai intégré la pièce. J'avais le rôle d'égiste. Après, on a changé. Maintenant, j'ai le rôle du précepteur. L'expérience, c'est une expérience humaine avant le théâtre. J'ai beaucoup grandi, j'ai beaucoup changé. J'étais timide, j'étais susceptible, je suis un peu aussi. Tout à fait. Tout à fait.
J'avais beaucoup de complexes, maintenant ça va, je me suis beaucoup amélioré. Ça, c'est le gros de la pièce. Pour mon rôle, j'interprète le rôle du précepteur. Le précepteur, après qu'Oreste ait été, en mythologie, on dit exposé, quand un enfant, quand les Grecs ne voulaient pas d'un enfant, ils le mettaient devant un arbre, ils l'attachaient et le laissaient. Si les dieux voulaient qu'il vive, il envoyait quelqu'un pour qu'il le prenne, qu'il l'adopte. Et s'il ne voulait pas qu'il vive, il meurt. Donc j'ai pris Oreste, j'ai été fidèle à Agamemnon, je l'ai adopté et après on va prendre ce qui nous est dû et prendre le contrôle. دونك دور ماهوش يعني بالهين وماهوش بالسهل، وان شاء الله ربي يوفقك في الدور ان شاء الله، وراح نشوفك على خشبة المسرح ونعاودوا نتلاقاو ان شاء الله بعد عرض لابياس. شكون فيكم الكتريك؟ Bonjour à tous, c'est Karina Simohan, étudiante dans le département de français. J'interprète le rôle principal de la pièce théâtrale intitulée Electra, qui raconte les événements d'une princesse mélancolique qui a vécu un drame après le meurtre de son père et qui est en quête de la recherche de son frère Oreste afin de venger ce meurtre de son père. Pour plus d'informations, nous vous laissons le plaisir de voir notre général, Inch'Allah, le 19 mai. مشاهدينا فقط راح ننظر عليكم كاع كل واحد ولكن باختصار جديد. كل واحد يعطينا فقط نظرة تاعو لابياس واللغة تاعو يعني بصفة مختصرة جدا. سي بون نبداو بك كنزة. Donc, merci pour votre invitation. Tout d'abord, je me nomme Simohan Kenza. Je suis étudiante au département de français, Master 1. Je suis très contente d'être avec cette troupe dans cette pièce. Je suis très contente d'avoir la chance de participer à cette pièce avec M. Mitko et Mme Bourgeon. Donc, concernant mon rôle, j'interprète le rôle de Luc, du cœur, bien du corrifié de Electre. C'est sa voix interne ou bien la raison, le cœur, parfois on fait les anges, parfois on fait les démons. C'est ça, on vous laisse découvrir la suite. Je vous remercie pour cette invitation en premier lieu. En deuxième lieu, personnellement, je me présente d'abord. Je suis Aja Shaima, étudiante master de sciences du langage au département français. J'étais parmi les premiers qui ont participé et qui ont été présents dès le début dans cette pièce théâtrale. Mon rôle, c'est la reine Clytemnestre, la femme du roi Agamemnon, qui a voulu venger sa fille, qui était tuée par son père. Et le déroulement des événements seront le jour de notre présentation, Inch'Allah. Et moi aussi, pourquoi j'ai participé au théâtre? Parce que j'étais parmi les étudiants qui étaient très timides. Et je voulais en toutes sortes se dépasser de cette timidité. Et je savais que j'étais en sécurité avec Madame Bourgeon parce qu'elle m'orientait beaucoup sur plusieurs choses. Et on remercie toute l'équipe et M. Matko pour les formations qu'on a eues pour le théâtre. Et merci. Donc, bonjour, je me nomme Moussa Hakim. J'interprète un rôle principal dans la pièce, théâtrale Electra. J'interprète le rôle d'Égis, c'est l'amant de Clytemnestre. Inès 13, vas-y. Alors, je m'appelle Inès, j'ai 22 ans, je suis en 3e année du département de langue française. Je fais partie également du chœur, ainsi que ma camarade Aïna. Et disons que cette expérience a été très juteuse, enrichissante. Et voilà, ça n'a pas été, disons, par obligation que j'ai assisté à notre troupe théâtrale, mais c'était plutôt par conviction, amour et plaisir. Surtout que je savais qu'il y avait Madame Bourgeal et Monsieur Motko. Donc voilà, c'était plutôt agréable, vraiment, et espérons qu'on ira au bout du tunnel.
et au rendez-vous pour aujourd'hui. Voilà. Merci à vous. Merci Inès. عليكم بني سكتون طالبة فنون كنت معكم وصافي بليزير تكنيسيان دو سون لي الشرف نكون معكم في هذه لابياس تشرفت بكم طلبة تاع فرونسي وانا فنون مرحبا بك معنا. في le côté technique. Bonjour à tous, je m'appelle Idriss Roja Khadija, je suis étudiante en 3e année licence du département français. C'est ma première expérience au théâtre. J'ai passé un bon moment avec ma deuxième famille. Mon rôle décrit que j'essaye de la réconforter et d'aider la malheureuse victime. Je vous laisse la suite à découvrir le 19 mai. بشرى. Oui, merci monsieur pour l'invitation en premier lieu. Et aussi, je me présente, je me nomme Karim Bouchra, étudiante en 3e année langue française. D'abord, j'étais un membre du chœur, comme les autres. Et après, je me suis intégrée comme le rôle d'une princesse, parce que Moswar Amani, qui était la princesse, et qui a bénéficié d'une bourse cette année. J'ai pris son rôle comme princesse qui se nomme Chrysothémis. Aussi, je voulais dire que j'ai intégré la pièce théâtrale par amour et aussi j'avais le plaisir de rencontrer mes amis, de la pièce théâtrale. Et à la fin, je vous invite le 19 mai pour découvrir la suite de notre pièce théâtrale. Donc, je vous remercie. نتلاقاو بكم ان شاء الله ابخي لا بياس نتلاقاو ان شاء الله باش نحكوا بيان ديتايي على هذه المسرحيه ان شاء الله. اذا سؤالي موجه للاساتذه استاذ مذكور استاذ ابو حجر، سؤالي موجه لكليكما. رانا نشوفوا اللي في خوي تاع لو ترافاي راه بدا يبان. دونك كيما سليم قال لك سي بون، يعني فيه تغيير من ناحيه الشخصيه تاعو. ايناس اوسي قالت لك الحشمه بدات تروح. دونك رانا نشوفوا واحد الثمار بدات تبان. دونك نخلي لكم الكلام. Je tiens à préciser un point, je vois un point très important pour le travail qu'on montre maintenant, que la totalité des membres de la troupe n'ont jamais fait du théâtre. On a commencé par étape 0. C'est un travail de longue envergure. L'effort, l'engagement et la discipline. Les étudiants, ils étaient à haut niveau, souhaités, parce que l'activité théâtrale demande beaucoup de discipline et surtout l'engagement. Parce qu'on s'engage avec un groupe et on devient dépendant du groupe. On doit sacrifier quelque chose quelque part, parce qu'on est intégré dans un groupe. Donc c'est un travail collectif. C'était ça le premier défi. Deuxième défi, c'était la formation. On a accompagné la troupe pour qu'elle soit habile ou qu'elle a l'habilité de monter un spectacle. Donc, on a fait une formation alternée. Alternée, c'est quoi? C'est en apprenant le texte, en même temps, on fait des ateliers de formation interne. Par exemple, expression corporelle, expression vocale, les intonations, la marche, le déplacement, c'est quoi le personnage, c'est quoi le metteur en scène, c'est quoi, il doit apprendre les ABC du théâtre. Il faut. Pour que l'élément devienne élément habile à monter une pièce de théâtre. C'est la base, c'est la base de la formation d'une troupe de théâtre. On a fait ça, marché en parallèle. Le montage, accompagné par la formation, on a même fait une formation
de corporel, surtout chorégraphique. On a fait appel à un monsieur que je tiens à le remercier, M. Khachib Khtar. Et c'est un danseur, Kournia Saïda, qui a fait avec la troupe, qui a accompagné la troupe pendant plusieurs séances de travail corporel, de danse et chorégraphie. Parce que, comme je l'ai dit, c'est un travail qui se complémente. On ne peut pas travailler la voix, on ne peut pas travailler le personnage, on ne peut pas. Il y a aussi un travail de réflexion, il y avait un travail de débat avec les éléments de la troupe sur le thème. C'est quoi le thème? C'est l'historique, le contexte, c'est tout un travail. Tout un travail qui demande l'engagement total qui participe, l'élément de la troupe. On a constitué la troupe, alhamdoulilah, l'université de Saïda, elle a maintenant une troupe qui s'appelle, avec la majorité, le consentement de tout le monde, ils l'ont appelée la troupe Electre. Même si, Inch'Allah, on espère que ça continue, ça sera toujours même le sujet de Bedr, ça sera toujours la troupe d'Université Saïda Electre. Et je vous remercie pour cette invitation-là et je remercie l'ensemble de la troupe pour l'enthousiasme et j'espère qu'on sera au rendez-vous. Surtout qu'on sera au niveau souhaité. Je crois qu'il a tout dit, il a parlé de l'expression corporelle, des aspects techniques et esthétiques du théâtre. Donc ce qui est important pour les étudiants, c'est surtout qu'ils ont été vraiment accompagnés. D'ailleurs, chaque fois que certains veulent, par exemple, se désengager ou quitter la troupe, je les invite toujours à réintégrer. Pourquoi? Parce que, je leur ai dit, vous avez beaucoup appris. Parce qu'ils ont été surtout accompagnés. Moi aussi, j'ai beaucoup appris. C'était une formation continue. Donc, je tiens à remercier surtout les étudiants, leurs parents qui nous ont fait confiance. Et je n'oublierai pas les étudiants qui ont aussi fait partie de la troupe. Je nommerai Emen Imzouar qui est en gris. Je nommerai aussi Fatima Allel, Soumia Aït, qui encore, rappelez-moi les noms. Abbassia aussi, Madame Miskin. Et donc, je crois que je n'ai oublié personne. Voilà. Donc, je tiens à remercier tout le monde et j'espère qu'on sera au rendez-vous et que le 19 mai, ce sera le grand jour, Inch'Allah. Je vous remercie, Islam. Ça a été un véritable plaisir. C'est un plaisir partagé, madame. Voilà. Donc, بعد هذا الشكر للأستاذة والأستاذ، أيضا الشكر موصول للأستاذين الأستاذ أبو حجر والأستاذ مذكور، ونشكرهم أيضا. يعني أنا شخصيا أشكركم على الحس الفني الراقي والعالي، المستوى العالي جدا أستاذ. نشكركم مدام حجر، نشكركم أستاذ مذكور على يعني على العمل الجبار اللي تقوموا به. إذا إلى هنا مشاهدينا الكرام نأتي إلى ختام هذا العدد دائما على صفحة راديو تياتر اللي كان خاص على لابياس او مسرحيه الكترا هكذا اللي راح تكون موعدها في 19 ماي 2021 ان شاء الله، يعني بمناسبه عيد الطالب. نشكر الاساتذه، نشكر الطلبه ان شاء الله، ونشكر ايضا رضوان رجل الخفاء اللي دائما يقوم ايضا بعمل جبار. اذا نلتقي في اعداد اخرى ان شاء الله. سلام.